علیہ الصلوٰۃ والسلام۔ ماشاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک مخدرہ، سلام اللہ علیہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب ام المصائب، ادرکنی، ادرکنی فی سبیل اللہ بحق۔ اللہ عبادت قبول فرما۔ اللہ نیک ارادے پورے فرما۔ 14 ݙیوݨ واسطے تیار ہن جو توں منگیں تاں۔ ساری رات جاڳݨ دا رزلٹ ہیوی، منگݨ دا وقت ہیوی۔ ویسے وی مولا دا فرمان ہے، جیڑھا صبح جاڳے او امیر ہوندا ہے، جیڑھا ساری رات جاڳے او فقیر ہوندا ہے۔ منگݨ دا وقت ہی، عطا the time ہے۔ جیڑھا ایجھیں ویلے جاڳدا ہے، میرا مولا فرمیندا ہے، او رزق اچ کہیں معاملے اچ پریشان تھیوے تاں میں امام ہی نہیں۔ کیونکہ طلوع سحر توں گھن کے طلوع آفتاب تک رزق دی تقسیم دا ویلا ہوندا ہے۔ ہݨ رزق دے ونڈیجݨ دا وقت ہے۔ ݙینہہ ابھرݨ تک رزق ونڈیسی۔ کوشش کیتی کر، جیڑھا ٹائم میݙے مولا ݙسے ونڈیجݨ دا، اونہی ویلے منگا کر۔ مالک کہیں دا محتاج نہ کرے۔ جتنے نیک ارادے ہن مالک پورے فرماوے۔ جو مریض ہن مالک صحت عطا فرماوے۔ جو قیدی ہن مالک رہائی عطا فرماوے۔ 14 دے منݨ والے شالا کݙہیں وی پریشان نہ ہوون۔ بی بی the عزت دا صدقہ مالک عزت عظیم عطا فرماوے۔ جتنے مولا دے مداح دنیا توں چلے ڳئے مالک درجات بلند فرماوے۔ بابا سید ریاض حسین شاہ رتوال مالک انہاں دے درجات بلند۔ بابا صابر حسین، بابا نیاز حسین، جتنے ٹر ڳئے مداح مالک کرم فرماوے۔ جیڑھے ایں جلسے دی زینت ہوندے ہن، مالک کروٹ کروٹ جنت نصیب فرماوے۔ ہݨ سارے مل کے آمین آکھو، سادات عظام دا سعی و محنت قبول فرماوے۔ انہاں دے جتنے مرحومین ٹر ڳئے درجات بلند ہوون، صغیرہ و کبیرہ گناہ معاف ہوون۔ سیدہ بی بی انہاں کوں اجر کثیر عطا فرماوے۔ مجلس دا واسطہ ای میرا اللہ، دشمن دا وار خطا فرما۔ قبلہ شاہ صاحب دی زندگی دراز فرما، قدم قدم تے انہاں دی حفاظت فرما۔ میرے بھائی دی زبان دی زیادہ تاثیر و اثر عطا فرما۔ میرے مالک حسین علیہ السلام دے صدقے ساݙے حال تے رحم فرما۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو۔ اللہم نعرۂ تکبیر۔ نعرۂ۔ سارے بولو بابا، سارے بولو۔ نعرۂ ولایت۔ نعرۂ حیدری۔ حسینیت۔ سارے بولو بھائی، سارے بولو، چپ بیٹھے ہو۔ حسینیت۔ زندہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزیدیت۔ مردہ باد۔ یزید تے لعنت۔ بے شمار۔ امام حسین دشمن تے لعنت۔ بے شمار۔ نعرۂ بلند صلوات۔ توجہ ہے بابا؟